هي هتي سگنل آيا اٿئي. هتي آيا اٿئي ٿورا. ها نه؟ ها. ڏس هي ٻوٽا ته آيا ڏس. هل هل هل. وائي فائي آئي ٿي الائي ڪنهن جي آئي ڏس. ها هيڏي به آئي ٿي. ٺيڪ آ. ويا. بس پوء هاڻي هتي ويهي. هلي هلي. پر پاسورڊ ته ڪونهي. پاسورڊ ڏسون ٿا مڙئي ڪو نه ڪو ڏسون ٿا پاسورڊ. ويهه ويهه ويهه. ويهه ويهه. هتي اڃا هي فل آيا ٿي. ها ويهڻ سان اڃا فل آيا ٿي. ها نه؟ ها. پاسورڊ ڪو ڏس پاسورڊ. پاسورڊ ڏسون ٿا مڙئي هڻون ٿا ڌوڪي تي. هي تنهنجي مون وٽ وائي فائي آ باقاعده. پاسورڊ ئي ڪونه ٿو لڳي. جيئن تون چپ نه ڪندو. ها لڳي ويو مالي. ها. ٻڌائيندومانء ڪو نه. تنهنجي مون وٽ جيڪو پاسورڊ هڻيس نه هلي ٿو صحيح. پاسورڊ مان ته پنهنجي ۾ ڊائونلوڊ ڪري وٺان. اري روز ڇا ٿا ڪيو هتي؟ ٻيو تنهنجو ڇا وڃي؟ تنهنجو ڇا وڃي؟ هاڻي منهنجو ڇا وڃي؟ ٿورو ته منهنجو ڇا وڃي؟ ڇو اسان هي هلائين ٿا وائي فائي. جڏهن گهر هي تنهنجو پڻهين جو گهر آ. اسان جي پيء جو گهر آ، اسان ته ويٺا آهيون وائي فائي ٿا هلايون. اڙي وائي فائي ٿو هلائين تون پڇا ڪئي آ پرايو تنهنجي سامهون اچي تون هتي اچي ويهي رهيو آ تون پڻهين پائي ڇڏيا ڇا؟ پرايو ڇا هيڏي ويٺا آهيون نه در هيڏي آ اسان هيڏي ويٺا آهيون. پوء هي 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 ڪنهنجو پڻهين جو در آ هي تنهنجي پڻهين جو زمين آ هي لاڪ ڪئي هي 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 ماربل تنهنجي پيء هڻايا آهن هتي. ڪهڙي تون؟ ڇا ڇا ڪيو ڪير ٿو مون کي نه ٿو سڃاڻين؟ نه. جو مان پڙهان پٽان هي دنيا جا مان فيصلا ڪن پوٽ خان منهنجو نالو آ هي چٽيون ڀري ڏنيون دنيا کي هي مان پنهنجو پاڻ کي وڃايو آ هي ڳالهه پنهنجو پاڻ مون کي سڃاڻي نٿو تون. مرشد خان. پوٽ خان آ چوهي مهانڊا پوٽ خان منهنجو نالو آ. تو ٻڌو آهي نالو؟ چئي ٿو پوٽ خان آ مان تڏهن ٿو هن کي ڏسان هتي. پر تون جي سڃاڻ يا نه سڃاڻ سان فرق ڪهڙو ٿو پئي مون کي اهو ٻڌاء تون منهنجي گهر جي سامهون ته ويٺو ڇو آن. وائي فائي پيا هلن تنهنجو گهر ته هيڏي آهي نه اسان الائي ڪنهن جي وائي فائي هي ڪنهن جي آهي. ته ڪنهن جي آهي ته منهنجي وائي فائي لڳل آهي منهنجي گهر جي سامهون ويهي منهنجي وائي فائي ايندي پڻهين ايندي ڇا ها. ٻڌائين نه هن جي آهي نه ويهون هتي. هاڻي تون جي گهر ۾ سو هاڻي مان گهريو اٿان ته پوء مان هليو اچان بس. وڃون ٿا وائي فائي آهي. وڙهين ڇو ٿو؟ وڙهين ڇو ٿو توکي مان پنهنجي پاڳل حضور تي وڙهين ڇو ٿو؟ هاڻي وٺو. اڙي ٿاڻي ۾ ڇڪل. اڙي.